بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد، تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کردا میرے تمام دوست خیریت نال ہوسن۔ اچھا دوستو، گزارش ہے، اڄ ولاگ یا اڄ جیڑھی میری ویڈیو ہے، جیویں ولاگ ٹائپ ڈیلی ہوندی ہے، او کائنا ہوسی۔ اوندی وجہ اے ہے جو میں ویڈیو نا جیڑھے تیار تھی ویندی ہے، اوکوں ریڈی کر کے ول میں اپلوڈ کرنا سویر دے ٹائم۔ سویر دے ٹائم میں اوکوں اپلوڈ کرنا 9 وڄے کنے، یعنی پہلے میری ویڈیو اپلوڈ تھی ویندی ہے فیس بک تے وی، یوٹیوب تے وی۔ لیکن اڄ مسئلہ اے تھئے کہ ویڈیو میکوں اپلوڈ کرݨ ہی بھل ڳئی۔ میں سمجھے کہ ویڈیو جیڑھا نا او ان لسٹڈ کھڑن تھئے، اپلوڈ تھئے کھڑن، تے او جیڑھا تاں میں شام کوں، اچے شام کوں پبلک کر ݙیساں، لیکن میکوں پتہ کائنا ہئی، تے ایں وجہ توں جیڑھا نا میں ہݨ پریشان ہاں۔ تے ݙینہہ کوں ول مصروفیت ہوندی ہے، ٹائم نہیں ملدا اپلوڈ کرݨ دا۔ نیٹ ورک we جیڑھا نا ݙینہہ کوں بڑا سلو ہوندے، تے ایں وجہ توں میں ویڈیو سویر دے ٹائم اپلوڈ کردا رہندا، لیکن اڄ میں ویڈیو اپلوڈ نہیں کر سڳیا، میکوں یاد نہیں آئی۔ تے ویڈیو بڑی لمبی ہے، تقریباً 1.5 جی بی the video ہے، جیڑھی ہݨ ݙینہہ کوں میں قطعاً ہی جیڑھے اپلوڈ نہیں کر سڳدا، نیٹ ورک the مسئلہ ہوندے۔ تے کل انشاءاللہ میں باقاعدہ جیڑھا ولاگ ہوندے گھن کے تہاݙی خدمت حاضر تھیساں۔ تے اڄ صرف تہاکوں ݙساوݨا ہے کہ اڄ دا ولاگ کائنا ہوسی۔ تے اڄ تہاݙے نال صرف دعا سلام۔ اڄ دی جیڑھی اے بھل ہے، اے ساݙی معاف چا کریسو۔ تے کل انشاءاللہ ملدے ہیں باقاعدہ زبردست ولاگ دے وچ۔ کل دا ولاگ جیڑھا آندا پئے، بڑا زبردست ولاگ آندا پئے، ضرور ݙیکھسو۔ چینل کوں سبسکرائب کرو چا، ویڈیو کوں لائک تے شیئر وی کرو چا۔ تے ملدے ہیں کل دے ولاگ وچ۔ اللہ حافظ۔